تو جہان ءِ بادشاہ ئے، من پہ پربندگ کجا؟ تو جہان ءِ بادشاہ ئے، من پہ پربندگ کجا؟ تئی ستاہ ءَ رست کنتیں مئے وڑیں مندگ کجا؟ تو کہ پرماہے گلاماں ہاکروپیں واجہی، تئی نگاہاں مہروانیں شر کجا، گندگ کجا؟ من کجا و جنت و کوثر و آب طہور، تو ملوٹے ہشکیں لنٹاں کیت بچکندگ کجا؟ السلام علیکم عزت مندیں گوشداروکاں، مراگش صدف کہ شنگ و تالان بوگاں چہ ریڈیو تربت میڈیم ویو 981 کلو ہرٹز سرا۔ و اے توار کہ گوں گوانکی موجاں پیداکیں، چو چاہی کپوتا کوکو کنان پہ شما پجگا انت، اے توار انت شمے دوست و شمے دوزواہ are be Baloch, بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ کلیں گوشداروکانا گوں دل جہلانکی ءَ مراگش صدف ءِ توکا گوشی وش اتک، ببو خیر اٹ، ہر ہلک و ہر دمگ، ہر بازار و ہر میتگا کہ اے مئے شنگکاری پجگا ایں، شما ریڈیو ءِ چپ و چاگردا نشتگ مارا گوشدارگا ئے۔ درسیں گوشداروکانا ما وش اتک گوشیں و ہمے دعا پہ شما کنیں کہ اللہ پاک شمارا وش بکاں، دراہ بکاں، سلامت بکاں۔ سلامتی ءِ دعا ءِ ہمراہی ءَ گوشے کہ مروچی کہ استیں دوشنبے روچ، سال 2022، 25 اپریل و رمضان المبارک ءِ سیمی عشرہ کہ جہنم ءَ چہ کہ استیں نجات ءِ عشرہ، 23 کہ استیں رمضان ءِ سیمی عشرہ وتی کہ استیں گاماں جنان ءَ روان ءَ۔ رمضان المبارک ءِ بابرکتیں ماہ، مئے دعا ہمیش کہ اللہ پاک مئے گوں شمے کلیں کہ استیں مردگ استاں، میت استاں کہ اے دنیا چہ سفر بوتگاں، شتگاں، آن اللہ پاک جنت الفردوس ءَ نصیب بکاں۔ آمین ثم آمین۔ عزت مندیں گوشداروکاں، مراگش کہ شنگ و تالان بوگا ایں، ساعت و دمانا کہ گوں ما ہمراہ داری کنگا انت، تکنیکی کمکار بزاں کہ کنسول آپریٹ کنگا انت، پہ شمئے شنگکاری ءَ شنگ و تالان کنگا انت، جاوید صالح و ڈیوٹی آفیسر شاہجان، شاہجان ءِ ہمراہی ءَ پذیر کریم نودزی ایچ پی ٹی سرا گوں وتی سرجمیں ٹیم ءَ نشتہ اے شنگکاری ءَ پہ شما شنگ و تالان کنگا انت۔ آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں۔ مراگش ءِ پروڈیوسر واجہ جلیل احمد و اے مراگش کہ شنگ و تالان بوگاں واجہ عبدالحمید شاکر ءِ نگرانی ءَ۔ بلشی حضور آئی کہ ما کائیں وتی یک بن ہبرے ءِ نیمگا کہ اللہ پاک فرمائنی کہ ان اللہ یرزق من یشاء بغیر الحساب۔ اللہ پاک ہر کسا را بلوٹی، آ بے حساب، بے کساس رزق دنت۔ بے شک اللہ پاک رزق دیوکے، اللہ پاک رازقیں، اللہ پاک غفوریں، اللہ پاک رحیمیں، اللہ پاک قدیریں، اللہ پاک کہ استیں، بازیں صفات ہستاں، اللہ پاک ءِ صفاتی نام، آئی توکا یک نہ یک ضرور کہ استیں معنی استیں۔ معلوم مروچی ہمے کہ استیں آیات استیں، ان اللہ یرزق من یشاء بغیر الحساب، اللہ پاک بلوٹی ہر کسا را بے حساب رزق داں۔ بلے اللہ پاک ءَ چہ رزق کہ استیں کجام وڑا لوٹی انسان، اے انسان ءِ کہ استیں وتی شریں رزق حلال، رزق حلال ءِ سرا ما گپ تران کنیں، رزق ءِ سرا گپ تران کنیں۔ اللہ پاک کہ استیں انچیں رزق دئوکے کہ سرجمیں انسان ءَ ہوار، سرجمیں چرند، پرند، مور، مشک کہ استیں دنیا ءِ توکا ہر ساہدارے استیں رزق ءِ دیوکا، اے اللہ پاک کہ استیں آئی ءِ ذمہ زرتا، آئی ءِ رزق ءَ دنت۔ کجام نہ کجام وڑے ءَ دنت، دنت۔ اللہ پاک کہ استیں بے دین ءَ را داں، اللہ پاک کہ استیں نافرمانیں مردم استیں آ را داں۔ آئی ءَ انسان ءَ گوں یک انچو محبتیں کہ ماتے کہ استیں محبت ءَ چہ لکھ درجہ یا ہزار درجہ کجام یک کیپیسٹی استیں گیشتر گیش۔ گوشگ ءِ مول مراد اش کہ اللہ پاک کہ استیں تو سنگے کپ کنے، سنگے توکا یک کرمے، کرمے توکا دپا کاہے استیں، اودا اللہ پاک ءَ اشی کہ استیں رزق ءِ ذمہ زرتا۔ گڑا تو چیا مایوس ئے؟ تو چیا کہ استیں انسان دلپروش کہ منا رزق کہ استیں، منی رزق ءِ کمی، رزق ءِ تنگی، اشی اللہ پاک ءَ ذمہ زرتا، بشرطے کہ ترا اللہ پاک ءِ کہ استیں احکامات ءِ سرا عمل کنگی یا ترا محنت کنگی، جہد کنگی۔ اللہ پاک کہ استیں دریا ءِ توکا، تیاب دریاب ءِ توکا باریں چنچو ٹن کہ آئی ءِ جسامت ءِ ویل، یک ماہیگ ءِ کہ آئی چنچو ٹن وراک ءِ روچ ءِ توکا، ہر روچ آئی ءِ وراک ءَ داں، آ کستیں اللہ پاک ءِ وتی کستیں مزنی ءِ، وتی کستیں قادری ءِ، قادر انت۔ رزق ءِ سرا ما مروچی گپ ءُ تران کنیں، ان اللہ یرزق من یشاء بغیر الحساب۔ اللہ بلوٹی ہر کسارا ترا بے حساب رزق دنت۔ بلے رزق ءِ توکا کستیں، رزق کستیں آ حلال چون کنگ بی، آئی سرا ما گپ ءُ تران کنیں۔ رزق مروچی ما باندا نہ چاریں کہ حلالیں حرامیں، ما وریں وتی چکاں وارینیں۔ آئی سرا، آئی پدا ہم اللہ پاک کستیں، اللہ پاک انسان ءَ را کستیں چھوٹ دنت، بلے اللہ پاک ءِ گوشن کہ لٹ کستیں بے آواز ایں۔ اللہ پاک ءِ لٹ کہ لگی ءَ توار نہ کنت۔ ما بازیں چیزانی سرا گپ ءُ تران کنیں۔ او گپ مروچی مئے ہمیشیں، ما کستیں، الرحمن علم القرآن، خلق الانسان علم البیان، آئی سرا ما گپ ءُ تران کنیں۔ آئی چیزے اگہ ما کستیں وہد ما رسی آئی بلوچی رجانک استیں، ترجمہ استیں کہ اللہ پاک ءِ چنچو مزنی بیان کنگ بوگا ایں۔ فبأي آلاء ربكما تكذبان، تو وتی اللہ پاک ءِ، وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند، دروگ گوشت کت کنے۔ اشی سرا ما گپ ءُ تران کنیں۔ شما مارا میسج بکنے 0300-7008358 سرا، بزاں کہ 0300-7008358۔ دومی نمبر 03013750611، 0301-3750611۔ یک وزبتے، حمدے، نعتے، جاوید ءَ پہ شما کستیں لائن اپ کت، آئی ءَ دلگوش کنے، پدا کائیں گوں شما گپ ءُ تران کنے۔ ان اللہ یرزق من یشاء بغیر الحساب۔ ہما اللہ انت، ہما اللہ انت، بے شک ہما اللہ انت۔ انچش کہ قرآن پاک ءِ توکا اللہ پاک فرمائنی کہ الرحمن علم القرآن خلق الانسان علم البیان۔ ہما کہ سک باز مہربان انت و آئی ءَ قرآن ءِ تعلیم داتگ، ہمائی ءَ انسان پیداک کت و آئی ءَ را گپ کنگ سکارینت۔ روچ، ماہ یک مقرریں حسابے ءَ چلگا انت۔ کاہ و درچک سجدہ کنگا ہمائی ءَ آزمان برز و بلند کتگ و عدل و انصاف ءِ شاہیم ہم قائم کتگ کہ اے شاہیم ءَ چہ حد ءَ چہ گیش تجاوز مہ کنیت۔ بزاں کہ ادا کہ استیں تول، ناپ و کشگ ءِ کہ استیں سکین ءَ دیگا ایں یا کہ پیغام ءَ دیگا ایں یا کہ استیں میسج ءَ دیگا ایں اللہ پاک کہ آئی ءِ توکا تجاوز مہ کنے۔ مرچی باندا اگہ ما بچاریں، ما رزق کمائینیں دئیں وتی چکانا، بلے ما سیر کشگ ءِ سرا یا ناپ تول ءِ سرا جنیں یا ما کہ استیں وتی کاروباری معاملاتانی توکا دروگ بندیں۔ ما کہ استیں حد ءَ چہ گیش پائدگ و نپ و سیت گریں۔ خاص کر ما بچاریں کہ دگہ ملکانی توکا رمضان المبارک ءِ ماہ کہ بی، بلے کہ اودا گیشتر مسلمان نیستن، بلے مسلمانانی کہ استیں آسراتی ءِ واسطہ ریلیف دئیگ بنتیں۔ اودا کہ استیں چیزانی نیاد نیم ءِ نیم کم کنگ بہ بیت، ڈنی ملک استاں، یورپ ءِ ملک استاں، خلیجی ملک استاں، تاکہ مسلمان یا کہ ہما نیزگاراں آ شریں وڑے ءَ وتی کہ استیں روچگ ءَ قائم بکناں و وتی کہ استیں عبادت شریں وڑے ءَ بکناں و آہاں ریلیف برسی۔ بلے مئے کہ استیں چاگرد ءَ یا مئے ملک ءِ توکا ما گنداں کہ رمضان ءَ چار پنچ روچ ساری چیزے نیاد جہل ایں و رمضان کہ بنگیج بی اولی روچا آہانی کہ استیں نیاد آزمان ءَ رو گپ جنت ایں۔ ایشرا گوشنت کہ استیں ناپ تول ءِ توکا کہ استیں گوشت کنے یا کہ ما گوشیں کہ نفع ءِ توکا زیادہ ورگ۔ باید ایں اے ماہ مبارک ءِ توکا اللہ پاک ءَ برکت ایر کتا، ایشی توکا ما نف یا کہ فائدہ کم بگریں تاکہ ہر کس وتی رمضان ءَ پہ وشی گوازینت بکن۔ بلے مروچی باندا مئے چاگرد ءَ یا مئے ملک ءِ توکا اے وڑ چیز گندگ ءَ نیت ایں۔ دیمتر اللہ پاک سورہ رحمان ءِ توکا پرمائنی، ناپ و تول ءَ چہ علاوہ، کہ گوشی عدل و انصاف و شاہیم ءَ گوں قائم بکنت، و حد ءَ چہ گیش تجاوز مکنت، گوں ایمانداری و انصاف ءَ وزن بکنت و کمی مکنت۔ مروچی باندا ما وتی کہ استیں کاروباری معاملاتانی توکا بازیں جاگہ ما خاص کر ناپ و تول کہ استیں آئی توکا ما نچاریں کہ چنچو ما کشت، چنچو دا۔ اے سک باز حساسیں معاملہ اے۔ یک قومے بوتہ کہ منی خیالا کجام نبی قوم بوتہ، اللہ پاک آرا کہ استیں عذاب نازل کو کہ آئی ءَ کشگ ءِ سرا، تول ءِ سرا باز کہ استیں کمی کو یا کہ بازیں نافرمانی کت۔ گوشن کہ اودا دیمترا اللہ پاک گوشی کہ من اللہ پاک ءَ کہ استیں مخلوق ءِ واسطہ یک زمینے چیر گیتگ، زمینے پچ کتگ کہ ایشی ءِ سرا نیوگ، کہ استیں مچ و نا کہ آہانی ہوشگانی سرا، ہوشانی سرا گلاب استاں و اناج بزاں کہ گلہ کہ آہانی پوست استاں و وشیں پل۔ گڑا اے جن و انسانانی ٹولیاں، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ گوشت یا دروگ بند کنت کہ آئی ءَ انسان ءَ را چہ ہاکا جوڑ کت و جن ءَ را چہ ہاس ءِ برانزاں پیداک کت؟ گڑا شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند گوشت کنے؟ ہما پروردگار کہ آ دوئیں مشرق و دوئیں مغربانی واجہ انت۔ گڑا شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں جٹلائینت کنے، دروگ بند گوشے کہ ہمائی ءَ دو دریا روان دوان کتا، دو دریا جوڑ کتا کہ وت مہ وتا سک باز نزدیکاں، وت مہ وتا کہ استیں جڑتگاں، بلے دوئیں یکے دومی ءَ چہ کہ استیں جتا ہاں اللہ ءِ حکما چہ۔ گڑا شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند گوشے؟ ہما دوئیں دریا چہ کہ استیں موتی و ہیرا درکاینت۔ شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند گوشے؟ و جہاز و گراب کہ ہما دریاہانی توکا چو کوہانی وڑا کہ استیں اوشتوکاں۔ اللہ پاک گوشی سورہ رحمان توکا کہ جہاز گراب کہ چو کوہانی تو وڑا ہما تیابانی توکا اوشتوکاں، آ منی دانائی، منی حکمت، منی کہ استیں کمال ایں۔ گڑا شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند گوشے؟ ہر مخلوقے کہ سرزمین ءِ سرا انت، درستاں پناہ، درست پناہ بنت یک روچے۔ اللہ پاک گوشی کہ ہر مخلوقے کہ اے سرزمین ءِ سرا ہستیں، آ درست پناہ بنت و تئی پروردگار ءِ ذات صاحب جلال و کرم انت کہ پشت کپیت۔ گڑا تو وتی اللہ پاک ءِ کجام کجام نعمتاں دروگ بند گوشے، جٹلائینے؟ آزمان و زمین ءِ سرا ہمینچو مردم ہستاں، درست ہمائی ءَ چہ لوٹاں۔ آ ہمک روچ یک نہ یک کاری ءِ توکا انت۔ گڑا تو وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند گوشے؟ جی گل راج، یک برے پدا وش اتک کنت are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا۔ چاراں شمئے میسجاں، مراگش ءِ بہر جوڑ کنیں۔ ما گپ و تران و بازیں کد گپ و دراج شتاں۔ شما وداریگے شمئے میسجاں ما مراگش ءِ بہر جوڑ کنیں۔ بلے کوشش بکنیں کہ میسجاں ماہ رمضان المبارک ءِ ماہ ایں، دراج کش مہ کنیں۔ مہر جان کلانچی نبشتہ کتا، السلام علیکم منی برات، مدام شاد باتے، وش و سلامت باتے۔ جی برات، انسانی ما درو انسان گوشیں، بلے مئے توکا انسانی نیست، ہما کہ وتی توکا انسانیت بیاری انسان گڑا ما شر زانگیں۔ گڑا ما ہرچ پڑا سوبمند بیں، کامیاب بیں۔ نعتے پلے بکن بہار علی بہار ءِ توارا، سلامت باتے گوں راجا۔ بہار علی بہار شنگ و تالان بیت۔ شمئے باز باز منتوار۔ دیمتر مارا میسج روان داتا انور بلوچ چہ ہیرونکا، نبشتہ کتا، زندگی ءِ اصل مقصد مہر و دوستی، دومی مدد و کمک، ہمدردی، مردم گری ءِ نام انت۔ بلے ادا و ما مردماں زندگی ءِ مقصد مال و دولت، لالچ و دومی مردم ءِ تکلیف دئیگ ءِ نام داتگ۔ سلام پہ بانک گلزمین دشتی، بانک شیرین دشتی، رحیم ہمراہ، زارگل دشتی، سبزل، نسیمہ سبزل، نصیرہ اللہ بخش، مریم بلوچ، نسیم محمد، اقرا بلوچ، صبا ساحر۔ سلام سر بوتاں۔ دگہ یک چو دلپدردیں ما حالے اشکت کہ مئے دوست، مئے ہمگنگل قدیر واحد کہ استی آئی ءِ ترو حمید، واجہ حمید شاکر ءِ گوہارے زی بیران بوتا، آئی ءَ کوڑیں دنیا یل داتا۔ اللہ پاک ءِ کرا دعا ایں کہ اللہ پاک آئی ءِ مغفرت ءَ بکن و اے مغفرت ءِ کہ استیں اشرہ انت، جہنم ءَ چہ ہلاسی، اللہ پاک آرا جنت الفردوس ءَ نصیب ءَ بکن و پد منتگیں مردم کہ استاں آہانا صبر و آٹیگ بدن۔ اللہ پاک آئی ءِ جاہ ءَ وش بکن۔ کس نہ بندیت، پاگ نہ بندیت، ہزاراں اتکگاں، ہزاراں رونت، کوڑیں دنیا ءَ مبند پہرا، آخرت یک روچے کپے کہ است چاتا۔ السلام علیکم، من کمبر اکرم چہ پلیں درمکول۔ درمکول ءِ نام چو وشیں گندے، وشیں نامے۔ درمکول چون ئے واجہیں برات، کارندہ چون ئے؟ منا تئی دیوان باز وش بیت، باز باز منت وار۔ دیوان تو اشتہ مٹ و درور وت ئے۔ منی سلاماں بدے مراد جان دیدگ، آصف مراد، آرگل دشتی۔ منی لوٹ کامران داد ءِ توار نعتے، مدام سلامت بات ئے۔ نعت اگہ استیں ما مراگش ءِ بہر جوڑ کنیں۔ کمبر برادر، تو دلگوش بکن۔ سلامتی پر تو برادر، وش بات ئے۔ جنید نور چہ شہید تمپ ءَ چہ مارا یات کنگ ءَ۔ جنید جان، ترا اللہ پاک سلامت بکنا، زندگ بیں، گندگ بیں۔ اچھا، ایشی چی ابید من جالب قیوم چہ ہوت آباد، ہوت آباد، ملک آباد، آسیا آباد، نظر آباد، ناصر آباد، دگہ پول آباد، ہرچی کہ آباد انت، درا آباد بات۔ اچھا، تو ہوت آباد ءَ چی تو اشتہ سر پروگرام سک باز وش انت۔ من ہمک روچ تئی پروگرام ءَ گوش داراں، سلام سر کاں۔ سپورا یونس، بیبی آسک واجل، اسحاق کمبر جان۔ اچھا، تئی سلام سر بوتاں، وانگ ءَ چہ کمو انچکا ما مان گشتا۔ السلام علیکم، توکل سکندر، کلگ کلانچ۔ اولی رند انت تئی پروگرام ءَ گوش دارگاں، سلام بدے لال دیدار، رحیم ہمراز، انور بلوچ۔ مہربانی، تو اولی رندا مئے گوں ہم تران ئے۔ شمارا اللہ پاک سلامت بکن۔ من شیرین گل دشتی، السلام علیکم۔ نمبر 1 رحیم بخش، تئی باز باز منتوار شیرین گل دشتی۔ تو نبشتہ کتا کہ تئی طبیعت چون ئے؟ الحمدللہ، ساہے روت و ساہے کیت۔ تئی مراگش وتی مٹ وت ئے۔ شمئے باز باز منتوار۔ منی کمو سلام برسی، کمو سلام تو دیگ لوٹتا گوشداروکانا، خاص کر خالد سہیل، رحیم بخش، سلام ٹو آل۔ سلامت بات ئے، تئی سلام سر بوتن۔ دیمترا مارا میسج روان داتا۔ سک باز دراجیں میسجے، من پہلی لوٹاں کہ پورا وانگ نہ بی۔ من مہرجان اینڈ مہرجان، مہر اینڈ ملک جان چہ سری کلگا شو، گورکوپا شو مارا یاد کنگا ئے۔ شمارا پروگرام سک باز دوست بوتا، شمئے باز باز منتوار، شما سلام دیگ لوٹتا۔ گل جان بل نگور والا، بانی بلوچ، ساچان کلانچی، مختصراً کہ استیں، آرگل دشتی، ماجدہ مہر، آسیہ صنم، و نعتے شما گوشتہ پر کن امین ءِ توارا، سلیم امین ءِ توارا اگاں نعت است مراگش ءِ بہر جوڑ بی۔ میسج سرجمی ءَ نہ ونت کہ سک باز دراج ات۔ دیمترا مارا میسج روان داتا من عرفان ناز چہ پلیں پنجگورا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو گوشتہ دیوان سک باز وشیں، حال کن تو جوڑ ئے؟ الحمدللہ، ساہے روت و ساہے کیت۔ خدا تو گوشتہ ترا وش بکن، ترا ہم وش بکن۔ صدف، مراگش وتی مٹ وت انت، تئی باز باز منتوار۔ سر مئے لوٹ رسول بخش پنجگوری توارا نعتے سر، منی سلاماں بدے۔ برات قمر بدل، خدا رحم کریم، رحیم ہمراز، اسحاق اسد و ایدگہ براتانا تو سلام داتا، تئی سلام سر بوتن۔ دیمترا مارا میسج روان داتا من اسد برکت دیہانی، بگ زامران بازارا چہ۔ چون ئے تو لالا؟ عربی جان الحمدللہ وش انت، تو گوشتہ پروگرام سک باز وش انت۔ سلام دیگ لوٹتا قدیر واحد ءَ، عربی بلوچ ءَ، شیرین گل ءَ، کوثر بلوچ ءَ، کاشف وحید ءَ، راشد بلوچ ءَ، عابدہ ہوت آبادی ءَ و ایدگہ گہار و براتانا تو سلام دیگ لوٹتا، تئی سلام سر بوتاں۔ دیمتر یک نعتے نیمگا رویں، نعت بہار علی بہار ءِ توارا کہ کسے ہمارا لوٹ کتگا، پدا کائیں شمئے لوٹاں سرجم کنیں۔ جی، اللہ پاک گوشی کہ اللہ دلانی کہ استیں، توکے آوازاں، توک ءَ کہ استیں ہرچی استاں باخبر ایں۔ ہرچی کہ چیر و ظاہر ایں، اندر ایں، یا اللہ پاک باخبر ایں۔ ما مروچی یک بن ہبرے ایر کتگ ات، آئی سرا گپ و تران کنگا اتیں کہ استیں ما سورہ رحمان ءِ چیزے رجانک کہ استیں مراگش ءِ بہر جوڑ کتگ ات۔ اے کہ استیں نیم مراگش ءِ، نیم کہ استیں رجانک اے سورت ءِ دیمے مراگشی ءَ ما کہ استیں آئی ءِ بہر جوڑ کنیں۔ ما بلے مروچی رزق ءِ سرا گپ کنگا اتیں کہ ان اللہ یرزق من یشاء بغیر الحساب، اللہ پاک ہر کسا را لوٹی بے حساب رزق دنت۔ بلے رزق حلال کہ استیں، ما آئی ءِ سرا گپ تران کنگا ایں۔ شمئے کہ استیں تقریباً گیشتر مردم سلام دعا کنگا، سرحالانی سرا چیزے نہ چیزے زانے نہ زانے وتی ہیال و لیکہاں درشان بکنے۔ شمئے میسج استاں، آ ہم مراگش ءِ بہر جوڑ کنیں۔ گوشیں کہ انسان ءَ را اللہ پاک رزق دنت، بلے کوشش بکن کہ رزق حلال بہ بی۔ مروچی باندا ما ہمے گپ کہ جگ کہ کاروبار ءِ توکا ما دروگ مہ بندیں یا وتی بیپاری کاروبارانی توکا کہ استیں ما وتی کشگ ءِ ناپ تول ءِ توکا کمی گیشی مہ کنیں۔ و ایشی چہ ابید کہ استیں ما اے چیزاں کنیں و پدا ما ہمے زراں کمائینیں، ما گوشیں ما رویں حج کنیں، عمرہ کنیں۔ اے کہ استیں اللہ پاک ءَ را اے چیز ناپسند اَنت۔ و ما گندیں خاص کر ما رمضان المبارک ءِ ماہ ءِ کہ استیں گپ جگ کہ وہدے ما اے ماہ کہ استیں بنگیج بی، شروع بی، برکت ءِ ماہ، گیشتر مہنگائی یا کہ گران نہادی برزا روت و مردم باز ذخیرہ اندوزی کنن کہ اے ماہ ءَ ما گیشتر بہ کمائینیں۔ گیشتر کہ استیں ما ثواب ءِ کمائینگا چی، ما گیشتر کہ استیں نگدیں زر و نفع کمائینگ ءِ جہد و کوشست کنیں۔ اے دنیا کہ استیں چند روچے گیں، مروچی استیں باند نیستیں۔ کس نہ نندی پاگ نہ بندی۔ مارا میسج روان داتا، میسج ہم مراگش ءِ بہر جوڑ کنیں۔ پیسرا کئی میسج اتکا سیکوینس سرا ما ہم وانان کنیں۔ اچھا، مارا میسج روان داتا، من ثنا گل چہ تربت کیچا۔ چون ئے تو؟ مہروانیں جارچین رحیم بخش، الحمدللہ ما وش ایں۔ سرحال تئی باز جوان انت، اللہ پاک اگاں رزق دنت گڑا لوگ ءِ جستا نہ کنت۔ بے شک اللہ پاک کورا را دنت، کرا را دنت، لنگا را دنت، منڈا را دنت، کہ استیں بے سہارا را دنت، یتیما را دنت، مشکا را دنت، مورا را دنت، ماہیگا را دریائے توکا دنت، بلائیں ویلے کہ استیں ای ٹنانی حسابا روچی وراکیں بلے را دنت۔ تو دیمترا نوشتگ ات، اللہ پاک اگاں ناراض بیت گوں وتی بنداں گوں ما گڑا رزق پچ نہ گیت۔ اللہ پاک عبادت کنگے توفیقا ختم کنت۔ اسپیشلی سلام بدے جاوید صالح و کل گوشداروکانا ریڈیو کارندہ۔ سلامت باتے۔ شما ہم سلامت باتے۔ مہروانی کہ استیں پہ بہا زورگ نہ انسان وتی دستان۔ دیمترا مارا میسج، یک مزنیں میسج اتکا، ہانی بلوچ نوشتہ کتا، سلام سر جوڑے۔ ما الحمدللہ وش جوڑاں، شوش شاد باتے۔ اللہ پاک سرزمین سرا انسان، حیوان، ساڑینتگ، اشانی ذمہ ہم زرتگے، پیدا کتگے، ذمہ زرتگے۔ ہرچ وڑا اشانا لاپ دنت، ہرچی ہما کہ حکما چے بیت، حکما چے در بیت یا نہ بیت، بلے انسان انگت ناشکری کنت۔ سلام بدے کندیل پژ، بانی بلوچ، کوثر کریم، شاری گل، نوشین دشتی، ثنا گل، دردانہ بالگتری، فری گل دشتی، نصیرہ اللہ بخش، نسیمہ سبزل و ایدگہ گوہار و دزگوہاران تو سلام دیگ لوٹتا۔ سرحال سرا تو گپ و تران کو باز وشی بو۔ دیمترا میسج مارا روان داتا شوکت حسن بلیدئی، سر جی السلام علیکم، چون جوڑے؟ ما وشیں۔ تو گوشتا کہ سلام بدے آصف مراد، نسیمہ سبزل، فراز مومن، جاوید یوسف، مسلم حسن، قاسم حسن، خدا رحم سلام سر بوتا۔ مروچی ما گپ و تران کنگا اتیں سرحال ءِ سرا۔ دیمترا مارا میسج روان داتا عابدہ ہوت آبادا چے لکھتا best R J. Thank you very much. Are be بلوچ مدام سلامت باتے، باز وش بو گپ آڑتگ مارا سرپدی دئیگائے۔ دیوان باز وش انت۔ سلام پہ برات رحیم ہمراز، اقرا بلوچ، جلیل صاحب، خنیزہ، فرزانہ، شیرین زامرانی۔ تئی سلام سر بوتن، تئی باز باز منت وار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ایشی ءَ چہ ابید مارا کلثوم بانک دلگوش انت، کلثوم زامرانی چہ سیٹلائٹ ٹاؤن ءَ اے وہد ءَ مئے گوما ساڑی انت، مارا دلگوش انت، گوشدارگاں۔ باز باز منتوار بانک کہ تو دیوان ساڑات ءَ۔ ایشی ءَ چہ ابید السلام علیکم، من مہر گل چہ پلیں سولانی گورکوپ ءَ ترا میسج کنگاں، چون ئے پلیں برات؟ منی بانکیں گوار من وش جوڑاں۔ ماشاءاللہ تئی دیوان صدف باز وش ایں، منی نیمگا چہ سلام بدے درسیں گوشداروکاں، سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے بانک، تئی باز باز منتوار گوں دلی جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج روان داتہ مہلب مہر تربتی، نوشتہ کتہ، السلام علیکم مہروانیں لالا are be, وش جوڑ ئے، مراگش زیبا انت، تئی کسی رزق و روزی دیوک، ہر کسی رزق روزی دیوک اللہ ایں۔ ما چہ اللہ پاک ءَ رزق بلوٹیں۔ سلام سر کن بانی دشتی، بانڑی بلوچ، ثنا گل، راشد گلزار، رحیم ہمراز۔ دیمترا میسج مارا روان داتہ رخسار بلوچ، نبشتہ کن، السلام علیکم پلیں برات رحیم بخش بلوچ، چون ئے تو؟ ماشاءاللہ مراگش باز جوان انت۔ حضرت شعیب علیہ السلام ءِ قوما ناپ تول ءِ توکا بالکل، اے یک سرپدی دا ما بے حال منی ذہن ءَ چہ در اتکگ، ذہن برے برے چیزاں گار کن۔ حضرت شعیب علیہ السلام ءِ قوما کہ استیں کشگ ءِ سرا، شاہیم ءِ سرا کہ استیں ناپ تول ءِ توکا کمی گیشی کتگ ات، اللہ پاک آہانی سرا عذاب راہ داتگ ات۔ سلام سر کن برات پذیر کریم نودزی و درسیں گوشداروکاں، سلامت بات ئے۔ بانک رخسار بلوچ تئی باز باز منت وار کہ تو مارا ریمائنڈ the. ایشی چہ ابید شاہ فیصل چہ گورکوپ ءَ، تنینگا انسان ءَ زندگی ءِ سپر کروڑانی سال گوازینتگ، بلے زندگی ءِ حقیقی مقصد ءُ ارزشت ءَ کم و باز زانتگ یا نزانتگ۔ من نزانی، بلے گیشتر مرچی باندا انسان وتی مقصد دگہ کتگ انت۔ مقصد دگہ دگر کتگ انت۔ سلامت بات ئے گوں گوشداروکاں، تو ہم سلامت بات ئے۔ تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج کتہ سلام سر نازش، نوشتہ کتہ مراگش ءَ دلگوش انت، مراگش گوں تو سک ڈولدار انت۔ ریڈیو چراگ سلامت بات ئے۔ تئی باز باز منتوار کہ تئی وڑیں ہستی مارا ساڑائی۔ بانک ما نابزانت ءُ نابلد ایں۔ سکگ ءِ مرحلہ ءِ توکا ایں، طفل مکتب ایں۔ بسول سنٹ اورماڑا چہ یاسین واحد، یاسین واحد گوشدار جاوید صالح، یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد۔ اے خیر، جاوید ءِ کندگ شما در کو، شمارا اللہ پاک اجر ءَ دنت۔ شی سلام پلیں لالا، چون ئے تو؟ سلام سر کن پلیں برات جاوید جان الہی، ارشاد کریم، یاسین داد، بشیر راج، بانک گوہر، ندا گل، فائزہ ناز بانی، او نعتے پلے بکن۔ نبیل قادر ءِ توارا دوزہ جان سوچی، دوزہ جان سوچی صاحب بدل نبیل قادر، اللہ پاک کہ استیں وتی رحمتانی چیرا جاہ بدن۔ بہرحال شمئے میسج کہ من و جاوید دوئینانی سرا، لنٹانی سرا یک بچکندے کہ ہمے وڑا شما ہم وش باتے۔ دوزہ سوچی، دوزہا جان سچی ساہ بدل، دلگوش کنے پدا کائیں گوں شما ہم پہ تو ہم ترندے۔ جی، عزت مندیں گوشداروکاں، مئے بن ہبر مروچی ایش ات کہ ان اللہ یرزق من یشاء بغیر الحساب۔ اشی سرا ما گپ و تران کو، شمئے میسجانا مراگش ءِ بہر جوڑ کو، چیزے بچتگاں مراگش ءِ بہر جوڑ کنیں تاکہ شمئے گلگ و زاری پشت مکپاں۔ مارا کہ استیں، سلام سر، من احسان اللہ چہ تربت ءَ میسج کنگا آں۔ سر، یک کسانیں شعرے، ہر نیمگا گناہ انت مردم کجا برو، ہر دل ادا تباہ انت مردم کجا برو، اے کئی زہیراں داد ترا گون انچو ساہگ ءِ وڑا، ہر جا رواں ہما انت مردم کجا برو، زاناں کہ زندگانی مرگ ءِ امانتیں، ارواہ کہ بے وفا انت مردم کجا برو۔ ندر پہ کہ استیں تو دو گوشداروکانی واسطہ، اسپیشلی تو نامے لکھتہ، بلے مروچی اے ڈیڈیکیشن ءِ دیوان نہ۔ بہرحال اے یک نعت ٹائپ ءِ یک کہ استیں شاعری ءَ، او کہ استیں مرگ، زندگی ءَ چہ رند مرگ اللہ پاک ءِ کہ استیں سرا، اللہ پاک ءَ انسان ءِ سرا فرض کتہ۔ او المی انت کہ یک نہ یک روچے کیت انت۔ دیمترا مارا میسج روان داتا بانک مناب شہی تمپ ءَ چہ تو گوشدارگ ءَ ئے، تئی چونیں وشیں گپاں، گپ ترا وش بوگاں بانک، شمئے باز باز منتوار، ماشاءاللہ۔ شمارا اللہ پاک وش بکن، دراہ بکن، سلامت بکن، شمئے گم گڑتی، بیماری، نادراہی درستاں اللہ پاک ہرچی کہ استاں ختم بکن۔ آمین ثم آمین۔ ایشی ءَ چہ ابید مارا میسج روان داتا، میسج بسول سنٹ اورماڑا چہ من جاوید جان الہی تو گوشتا سلام دعا کتا، دیوان تو گوشتا سک باز وشیں، سرحال باز وشیں۔ رزق اللہ پاک گوشیت کہ رزق دیوک درستانی اللہ پاک وت انت۔ اللہ پاک گوشیت، اللہ گوشیت منی ذکرا بکن، گڑا من ترا ہمے ہم یات کناں۔ بے شک اللہ پاک ءِ کسے ذکر کن، اللہ پاک بخشوک و مہربان ایں۔ اللہ پاک وتی ذکر کنوکانا رزق داں، ہما کہ اللہ پاک ءَ چہ غفلت ایں، آرا ہم رزق داں۔ اچھا، من داؤد قیوم چہ ہوت آباد زامران بازار ءَ چہ، سر تئی پروگرام سک باز وش ایں، من ہر روچ گوشداراں۔ سلام سرکاں کمبر یونس، سپورا یونس، شوہاز محسن، بی بی اسحاق، بی بی اسحاق، بی بی اسحاق، بی بی اقصا۔ دیمتر مارا میسج روان داتا گلاب جمعہ ناتی واجہ محمد، واجہ محمد اللہ، گلاب جمعہ توارا ناتی واجہ محمد۔ اچھا، شیرین بانک، تو مارا دلگوش ئے دشت ڈڈے ءَ چہ، تئی باز باز منتوار۔ گوں دل ءِ جہلانکی ءَ گلاب جمعہ ءِ توار نیست انت، دیمتر ءَ ناتا تو دلگوش بکن، تئی واسطہ، کلیں گوشداروکانی واسطہ۔ ایشی چہ ابید نازین بلوچ نبشتہ کتا، السلام علیکم پلیں برات are be Baloch, چون ئے تو؟ مراگش باز وش انت، تئی باز باز منتوار۔ گوں دل ءِ جہلانکی ءَ سلام سرکن نوشین دشتی، فری گل دشتی، بانی بلوچ، ناتے پلیکاں، شاہ جان داؤدی توارا، شاہ جان داؤدی توارا اگر نات است مراگش بار جوڑ بی۔ دیمتر مارا میسج بل نگورا چہ ہانی حبیب، ماہگلین حفیظ نبشتہ کتا، باز وشیں گپ و تران کنگا ئے، ہمک ہمینچک تعریف بکنے کم ایں، حیالا، منی حیالا باز کم انت، پرمیشا پرمائشی استیں، پرمائشی استیں، اگہ تو، تئی باز منتوار اگہ تو پلے کو۔ اللہ اللہ، ظاہر باطن اللہ، اشی ءَ شنگ و تالان بکن۔ حمید شریف ءِ توارا اللہ، یک برے منی خیال مراگش بہر جوڑ بوتا۔ تو اشتہ کہ سلام سرکن نسیمہ سبزل، اللہ اللہ۔ اللہ بخش، نسیمہ سبزل، نصیرہ اللہ بخش، تو ہم سلامت بات ئے، تو سلامت بات ئے، ہانی حبیب، تئی باز باز منتوار گوں دل جہلانکی ءَ۔ ایشی چہ ابید شاری بلوچ تربتی نبشتہ کن، السلام علیکم are be, سلامت بات ئے، گل و شاد بات ئے، مردم وتی توکا انسانیت پیداک بکنت، مردم توکا انسانیت بہ بیت، ہر کسی کارا کئیت۔ سلام سرجمیں راجا۔ Are be است باتے، شما ہم است باتے۔ دیمتر مارا میسج کتا ریحانہ گل، سلام لالا are be. وعلیکم سلام۔ تو گوشتہ دیوان سک باز وشیں۔ سلام پہ بانک بانی جان، مہر جان، یعقوب داد، برات و گوہارانی واسطہ تو سلام سر کتا۔ تئی سلام سر بوتاں، وہد سک باز کمیں۔ راشد گلزار تربت آپسر ءَ چہ سلام بدے، شیرین گل، عابدہ ہوت آبادی و ایدگہ گوہارانا تو سلام دیگ لوٹتا۔ مسلم حمل ءِ سوتے، سوتے مراگش نہ انت، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ امیدوار کہ اللہ پاک واجہ قدیر واحد ءِ تروہ ءَ واجہ عبدالحمید شاکر ءِ گوہار ءَ جنت الفردوس نصیب بکن، آمین۔ لوگ ءِ مردمانا صبر برداشت توفیق بدن، آمین۔ عرفان ناز پنجگوری، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ نصیرہ اللہ بخش نبشتہ کتا، اچھا، دل سر، ڈل سر یا دل سر ایں؟ جاوید، اے ڈل سر، ادا لکھتا دل سر، دل سر بل نگور ءَ چہ نصیر اللہ بخش، نسیمہ سبزل، ماہوش بلوچ۔ السلام علیکم برات، مراگش گوں تئی وشیں گپاں زیبدار کتگ۔ سلام برسی درسیں گوشداروکانا۔ وہد وتی ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ جاوید جان الہی، تئی میسج اتک، یک برے پدا تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ پہلی لوٹاں کہ وہد سک باز کم ایں۔ اش انت کہ ان اللہ یرزق من یشاء بغیر الحساب۔ شاعر ہم اے گوشتا گڈسرا کہ ہما کہ پہ تئی نیادے ءَ تلوساں، ہما ہم بگندے ترا بد گوشاں۔ اے گوشیں کہ دیما کسارا جی و جان مکن و پشتا بد مگوش، اشی ءَ چہ مستریں فتور، مستریں دل ءِ توکا خرابی نیست انت۔ دپے گوں دلیگاں یک بکن بہتر انت۔ وتی وتی کر و کشیں مردمانی ہیالداری ءَ بکن، ہما مردمانی کہ آیانی زند شمئے گوں ہمگرنچ انت، ماہ مبارکیں ماہ ءَ نیزگارانی۔